اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإماما حتى تسكنه أرزاقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد رب صل على محمد وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر پھر بھی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ پھر بھی نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حق دا امام پھر بھی نعرہ حیدری يا علی علیہ السلام حق دا امام ہکو درود پڑھو تے با آواز بلند تے پڑھو اللهم کیونکہ میں ذاکر نہیں بے میں جو حکم ہوئے میں ہوں دے اندر ہی پڑھ دے توجہ کر دیئے قصیدہ میں پڑھنے پہلا پہلا بادشاہ حسین دا تو حسین بادشاہ کریم کتنا ہے حسین بادشاہ لجپال کتنا ہے پہلا قصیدہ اگر تُسا سنیا پہلا قصیدہ بادشاہ حسین دا اگر تُسا توجہ کیتی تو دوجا قصیدہ بادشاہ حسین دے باب علی دا میں دا قصیدہ شروع بادشاہ حسین کو ملتان نہ لیو ہر بندہ نہیں من سکتا توجہ بادشاہ حسین کو منن واسطے ایک شرط ضروری ہے سوال کرو زبان عربی شرط ہاں شرط ضروری ہے بادشاہ حسین کو منن واسطے انسان دا غیرت مند ہونا چاہیے بسم اللہ کرا گل میری ہوں مسلمان نالے جڑا پاک محمد دا کلمہ پڑھ دے جڑا پاک محمد عربی دا کلمہ پڑھ دے انہوں نے میری گل لے تو میرا قصیدہ شروع قصہ بادشاہ حسین کو ہوئے جنہ دے دلان ویچے بسم اللہ کہنا سادہ جے میرے لفظ ہونن قصیدے دے سادہ جے لفظ ہونن جنہاں دے دلاں وچ حیا ہے نبی دا انہاں دیاں اکھیاں دا منظر حسین انہاں دیاں اکھیاں دا منظر حسین ہن فرد زانے تے غور کیویں میرا بچڑا ہا جنہاں دے دلاں منظر حسین اُنا دیا یکی دا منظر حسین نبوت امامت طہارت ولایت شریعت دا جاگتے اے مقدر حسین اے جنہ میں دیا تواری دعا ضروری بسم اللہ کرنا تواری دعا بہن تواری دعا ضروری بسم اللہ کرنا منظر حسین توجہ جاگتے مقدر
حسین منظر حسین توجہ جاگتے مقدر حسین سامنا چانا پاک محمد عربی دا فرمان پاک محمد عربی دی حدیث دا ترجمہ کرن لگا کون حسین منظر حسین جاگتے مقدر حسین سامنا چانا پاک محمد عربی دا فرمان کیویں میرا بچلا ہا اے اصل جی اچھا بابا بابا خدر صحیح میرا مرشد یوسف اچھا بسم اللہ کرنا بسم اللہ کرنا تو بسم اللہ کرنا بسم اللہ کرنا اے اصلی اصول بابا سیدر باز سہی شیر میں اوپن لگا جنا میں کچھ زندگی تو زیادہ پیار ہے ہونتا عدب رہ نہیں گیا زاکریہ سے عدب نہیں رہ گیا توجہ عدب دے چاند شیر ہیں 35 سال ہے ملتان علیہ میری زاکری دی سروے 35 سال توجہ منظر حسین ہے اچھا مقدر حسین ہے بولو سرور حسین بی بی دادا کہہ میرا مولا حسین مسلح عبادت بیٹھا ہے مولا حسین مصلی عبادت بیٹھا ہے نماز ہویا گزر نماز رہ ولا سلام میرے امام نے دیتا سلام دا جواب نماز رک گئی توجہ توجہ نماز گل میری مات میں نہ لے نماز رک گئی میرے امام فرمایا نماز میں تیرے شان شان سلام دا جواب دیتا ہے رک کیوں گئی ہیں نماز دے حسین اگر میں رک گئی ہاں میں کو پہچان میں نماز ہاں اور بسم اللہ کرا میرا مرشد بسم اللہ بسم اللہ بابا سکرین صحیح میرا مرشد دعا اچھا میرا مولا حسین بادشاہ حسین عظمت شیر پڑھنے لگا بابا سکرین صحیح دعا کرنی ہے میرا امام فرمایا نماز میں گل پہلے میری یاد ہے جو مولا حسین مصلی عبادت بیٹھا نماز ہو گزر نماز رہے ملائے سلام میرے امام نے دیتا سلام نہ جواب نماز رک گئی میرے امام فرمانے نماز
میں تیرے شان شان سلام دا جواب دیتا ہے رک کیوں گئی ہیں نماز دے حسین اگر میں رک گئی ہوں میں کو پہچان میں نماز آ میں کو نبی جھکن میں کو رسول جھکن میرے امام فرمایا نماز اگر تو نماز ہے تو مت میں کو پہچان میں حسین آ توجہ میرے ترائے سوال ہیں جلدی پیا کرنا پہلا سوال ایک بہترین تو بہترین شہر تلاش کرن دی ہے اگر میں حسین تو پوچھنی ہے مدینہ جیا شہر کہنا تے کوئی شہر نہیں نمازا کا ٹھیک حسین دوجا سوال مسجد نبوی واقعہ تو بچوں کو یاد تریجا سوال آخری سوال فیصلہ کن سوال میرے امام فرمائے نماز ایک بہترین تو بہترین نمازی تلاش کریں دیں نمازی نمازی اگر میں حسین تو پوچھ رہے ہیں میرے نان محمد جن نمازی کائنات تو کوئی نمازی نہیں نمازہ کا ٹھیک حسین میرے امام فرمائے فیصلہ مک گیا انہوں تو آ انہوں میانا قرب نمازی تے بے مثال نمازی جان دے ہو نبیان دا سلطان بے مثال نمازی تھی گے بادشاہ حسین نانے دی کانتے سوار توجہ پوچھتے سوار کانتے سوار ہون توجہ میں کہے کانتے سوار پوچھتے سوار تھی گے بادشاہ حسین نمازی سرچینن پوچھتے حسین نظر آن دے وقت سجدہ وقت سرچینن پوچھتے حسین نظر آن دے توجہ کرنی ہے پہلا شعر نہیں بھولنا منظر حسین مقدر حسین سربار حسین بادشاہ حسین دی عظمت دا شعر کیوں میرا بچڑا ہا بیٹھا کنٹے اچھا بسم اللہ میں تا ہیندے بعد وینڈ شروع کرنا ہم چلو میرے مرشد حکمیں قصیدہ میں او پڑھ لگا جائیں قصیدے تے مولا علی دی مہر لگی ہے لیکن جدہ میں قصیدہ پڑھائیں تو پہلے میں روبائی پڑھ دا کیونکہ قصیدہ بادشاہ علی دی عظمت دا تو جڑی میں روبائی پڑھنی ہے اوہی بادشاہ علی دی عظمت دی پنجی رمضان دی رات کو میں قصیدہ لکھا ہے ٹھیک ہے شان علی وچ قصیدہ ہے تو میں اس تو پہلے جب میں روبائی پڑھانا ملتان نہ لیو میں کو پتہ لگ میں دے بھی مولا علی دنال محبت رکھانا لے کتنے ہیں تو مبدت رکھانا لے کتنے ہیں محبت ہورشہ ہے ہی مبدت ہورشہ ہے روبائی تے اگر بندے چپ رہن تو وقت میں کو آپ کو قصیدے پڑھن دا لطفنیاں دا میں یاد ہاں بس میں ٹور بنیا قصیدہ ہی نہ پڑھنا تھا میں بنیا کیوں شاید دی بڑی محنت ہونی ہے جدہ میں قصیدہ لکھا ممبر حسین گواہ ہے میں ہی میں نہیں لکھتا دلیل ہوئے تا لکھتا ملتان نہ لیو میرا قصیدہ شروع قصیدہ میں لکھا پنجی رمضان دی رات ان تو پہلے روبائی پڑھتا ہوں نے پتہ لگ میں دے بھی علی دے نوکر علی دے موالی کتنے بیٹھے ہیں کران گالی سچیاں تے ساتھ کر دکھاواں تو بریاں مناویں اے میڈا قصور ہے بابا خضر عباس سنگھ بی بی دا سونے دا کر میرا مرشد سرائکی زبان دی روبائی میں کو آپ کو بڑا لطف آنے جنا بندے سرائکی زبان تے روبائی تے بول پوین میں کو آپ کو بڑا لطف آنے قصیدے پڑھن دا کران گالی سچیاں میں دا اللہ بول پوین جو میں کو قصیدے پڑھن دا آپ کو لطف آوے کران گالی سچیاں تے ساتھ کر دکھاواں تو بریاں مناویں اے میڈا قصورے ماما گول من توجہ گول حسن او مولا دی قسم ہے میں بھولیا نہیں میں توری توجہ کھڑا دیتا میں آدھا اللہ کرے روبائیے جو بول پوینتے بے کو قصیدے پڑھنے دا لطف آوے کران گالی سچیاں تے ساتھ کر دکھاواں تو بریاں مناویں اے میڈا قصورے تمدن دے تہذیب دی کھیتی اتے تو گڑھا چاہ وساویں اے میڈا قصورے ہون توجہ تمدن دے تہذیب دی کھیتی اتے توجہ تو گڑھا چاہ وساویں
میرا قصور ہے وہ تو انصاف دے گل تے چھریاں چلاویں تے منصف سڈاویں اے میرا قصور ہے علی نال کاکا بھرا وی نہیں رل دے تو گنڈے رلاویں اے میرا قصور ہے بسم الله مولا مدور بسم الله کرا مہربانی ماما بسم الله زندگی درا اچھا میں کوشش کرے سا اچھا میں کوشش کرے سا شیر پڑھ لگا جھگڑا کرے اسا کیتا نہیں شیعہ قوم ملتان والے توجہ میرے مولا علی دے کوئی مد مقابلے وی تا گھننا سارے بزرگ ہیں ساری ریاست دی مان ہیں قبلہ کعبہ مفتی عابد حسین جانو والے آلے مولا انہاں دی زندگی دراز کرے اے انہاں دے الفاظ ہیں جڑے میں پڑھن لگا او فرمیندے پہ ہیں جے تک مولا علی دے کوئی مد مقابل نوی لبدا بندے دا پتر بنتے وقت ہی علی تے گزارا کر اوئے ہو زندگی دراز ہوئے سارے علی علی زندگی دراز ہوئے مفتی صاحب دی زندگی دراز ہوئے اس وقت میں شیر لکھے میں کہا ہو رہا نہیں علی جینا شیر پڑھ لگا اچھا بھی گال ہے میرا مرشد بابا خضر سنگھ ماما گولا سنگھ مرشد بی بی دے سونے ذاکر میں کیونکہ میں ہر ذاکر دا نوکر ہاں عقیدی اللہ ذاکر ہاں علامہ وزیر حیدر نظفی صاحب کو میں سنیا ہاں علامہ صاحب فرمایا اتھا کوئی ایک کلاس نہیں میں تو ہوں ایک کلاس بی کلاس تھا کہلی کہنی امیم بارے حسین گواہ ہے کیونکہ میرے کو کوئی پتہ نہیں اے کلاس کیا ہے بی کلاس کیا ہے علامہ وزیر حیدر نظفی صاحب تمہیں سنیا ہاں جڑا ہک روپئی پڑھ دے ہک شیر قصیدی دا پڑھ دے مطلب بی بی ہوں دے ہوتے راضی ہو گئے اتھا کوئی ایک کلاس دی گل نہیں توجہ نیاز مولا بندے طور ہوتی بڑے بڑے سوال کرنے حسین میرا غریب کھانا ہے تو کسی کندر کھا اے سات لوگ دے کنارے تے بیٹھے ہیں ہون دریا آئے جانے علی صرف ہر شاہ موک گئی ایک جگہ بچ گئی ہے اور مولا دی قسم میں چپ کر گئے وے آباد تھی وے سو اے کریم ہیں بڑے لجپال ہیں چودہ دی میں تکو کریمی دسنی ہیں میں آیا سارا ایک علاقہ ہے خان وا گھلوا اوہ آکے بندے میں اوہ آکے وے عربی صاحبہ میں تا حیران تھی گیا میں کو تا آج تک تواری شیعہ قوم دی سمجھ نہیں لگی میں کہے اوہ کی میں میں کہتے کو لگنی بھی نہیں اوہ کی میں اوہ آکے یار پورا سال خرچ کریں دے وے بادشاہ حسین دے ناتے محرم سفر پورا سال خرچ کریں دے وے اگلے جارے ایک غریب جہاں بندہ اون ڈاد دے گا نیاز دے چپکیں صبح تو لاتے شام تک مجلس تھی دی رہیے میں رات دا سوچیں دا رہی ہاں بھئی اے غریب تھی ویسی اے بکھا تھی ویسی اگے تا غریب ہاں اتنا خرچہ کی تیس
ستاني الله کو کتھو دے سی اوہاں کے حیران تھی گیا عربی روڈی دے بعد ہوں مومن کو میں ڈٹھے کاٹن دے کپڑے موٹر سائیکل دے سوار اوہ سادو ڈٹھا بھی کہنی زوم کرتے بیندا پیا اوہاں کے میں حیران تھی گیا بھی اللہ جانے اکو کتھو آگئی ہے میں کہتے کو میں اینڈ سرا جتو سا کو مل دیئے اوہاں کے اوہاں جگہ دست جتو سا کو آکو مل دیئے میں کہ میرا سادہ ہے کا کی عیدہ ہے اوہاں کے داستہ صحیح میں کہ آہ میں تا کڑے سے نا لکھا روپے کروڑ روپے نیازان دے خرچ کرنے ہیں تا سا کو مل دی کتھو ہے اوہاں کے داستہ صحیح میں کہ آہ میں دے سامان لون نہیں شیر بس مرشد راضی روا ہے میں او ذاکر نہیں میں او ذاکر نہیں بھی کہیں ذاکر پیچھو بیٹھو ہوں تو میں لمبا پڑھا جی تواری زندگی ترا توارا سایا سالو تو قیم ادھیم رہے توجہ کرنی ہے اے شیر یہ جو لفظ ملتانہ نہ لیوں میں پہلی دفعہ استعمال کی تے تو سم بڑے بڑے اے او جگہ ہے جی تو ذاکر دی ابتدا تھائی بابا شیر شاہ خدا دی قسم ہے کیا بات ہے انہیں لوگاں دی انہاں کے دشا بھئی ایک بادشاہ سونا بس رہا کس سے نما انہاں ذاکری شروع کی تھی ٹھیک ہے کیا بات ہے انہیں لوگاں دی اصلا تو انہاں دے لفظ پکائے ہوئے ذاکری جو میں لفظ پہلی دفعہ استعمال کی تھی قدیم یہ زادار بیٹھے ہو دور دور تو مخلوق ہے یہ کوڑے توجہ چٹا کوڑے اے ساری سرائے کی دا لفظ ہے کوڑے یعنی جھوٹ ہے ملتانی سرائکستان شامل ہے لیا ملتان بکھرمیاں والی سرائکی ہے صاحب توجہ جانگوی کوڑے بولو چٹا یعنی جھوٹ ہے بات توجہ ملتان لے لیو بسم اللہ ساتھ دے میں بی بی دا سونا ذاکر کوڑے چٹا کوڑے تو ساکو واہ عربی واہ عجیب جہاں تیرا قصیدہ ہے میں کیا آدھا کھنا ممبر حسین گوائے وقت پی آدھا کولے بولو چٹا کولے آدھلیل پی آدھے نا کیڑا کولے دورے جہرا پانچتان پاک دورے چلو میرے ذہنے تک کچھ ہو رہی بھئیو میرا یہ میں سمجھو میں ماما جو سرے نا انہوں نے حکم دیتا میلے میں ہک شیر پڑھئی ہک کو شیر ہک شیر انہوں نے بات بیٹھ شیر انہوں نے بات کے ہک شیر جی ابا ہون میں اگر وہ پڑھا نا میرا میرے بزرگ دا پتر ہی ممبر حسین گواہ ہے چلو مل ہکو شیر پڑھ لیتا ہے پڑھنے میں کہنا پڑھ سکتا ہکو شیر تو پڑھ لیتا ہے میں پتر نالگال کیتے بھی شیر ہک اے پڑھ دارانا ہک میں پڑھ دارانا میں کہنا پڑھ سکتا تو خود پڑھی چلو میں مجھے جاتا میں کو پہلے آکھے ہو کیونکہ میں جڑیں کسیدہ پڑھے اچھا پہلے پہلے پڑھ دیا ہے چلو میں پڑھتا ہوں بھئی قصیدہ جب میں پڑھ لگانا ہی تو پہلے روبائی پڑھتا رہا ہوں جو بین پانٹن پاک دے دس کوئی ایسا لجپال گھرانا
جندے دردا ادنا خادم ہووے بہلول جیاں دیوانا جندے دردا ادنا خادم ہووے بہلول جیاں دیوانا بغداد دے گلیاں وچ بیٹھائی تے سٹ کے تاج شہانا بیٹھا جنت وچیں دے سیداں دی تبلیغ دا جوڑ بہانا ہن توجہ میں بزرگ دے حکم دی تبیلے وچ ایک شعر پڑھدا ایکو شعر میں پڑھنے نیاز حسین توجہ کرنی ہے جناب بہلول دا قصیدہ ہے لوگ میرے ستویں امام باب الحوائج مت درود پڑھو باوا دے بولن کٹھے تھی کے آگے انہاں کسی بہلول دے بارے آ کے انہاں تھان دتی میرے ستویں امام کو انہاں تھان دتی یعنی فریاد سنائی جڑی انہا فریاد سنائی اوہ میرا قصیدہ ہے توجہ کرنی ہے اے ادن کملا جی اے کم وکھیرے وکھائے جاندا ہے اچھا بسم اللہ کراں شیر پڑھدا ہاں تھکے دا بھنکنے ہوں میں ہن آکھے نہ منا او آکھیا بھائی میرے پوتر تھی تے سارا آکھے نہیں سی منیا توجہ کرنی ہے لوگ کٹھے تھی کے ایک لفظ ساری ایک لفظ پالا مت سمجھو ملتان والے جو سردی والا پالا ہے نا نا جڑی سردی ہونے والی اے پالا اے نا اندا مانا ہے مجبوری کہڑی ہے پریشانی کہڑی ہے توجہ تکلیف کے لیے لوگ کٹھے تھی کے میرے ستویں امام دے کول آ گئے سہی بہلول مٹی دے گھر بنا کے ویچ رہی ہے ادھے جنت دے گھرن مٹی دے گھر بنا کے ویچ رہی ہے جنت دے گھرن ستواں امام انہاں لوگوں دے پاس لے کے کیا دے میرا بچڑا پڑھنا یہ تو زیادہ میں نہیں پڑھ سکتا میرے پاس دیکھیں لتھا بیٹھا ہے لتھا بیٹھا ہے تے آدھا بیٹھے میں غریب ہاں وہاں کیا تورے بچوں کو یاد ہے کر چھوڑی تیرا مہمان ہے کر چھوڑی تو نال اللہ مومن تیرا گواہ بن ونجے وا صرف میں ڈو وین کرنے لتھا بیٹھا ہے تے آدھا بیٹھے میں غریب نیاز حسین میں اپیل کرے سا نیاز اللہ کو میں مصائب شروع کی تھی کھڑا نیاز حسین ہک وین میں پڑھنے کدے بات تسا میری ماواں میری بہناں کو نیاز ریوا ہے ہکو وین سن ہکو وین اگر پانی ہے تو ہک وین سن
میں تو نو کران لتھا بیٹھے آدھا بیٹھے میں غریب ہوں کوئی پتھر مرین دائے کوئی تیر مرین دائے کوئی نیزہ مرین دائے ملتان علیہ جائیں ظالم کو نہ پتھر لبدا ہا نہ نیزہ لبدا ہا ہے کر چھوڑی نہ تیر لبدا ہا کربلا دی گرم اے چاہ کے میرے امام دے زخمان تے بدے سکتے میں ہے قبول ہوئی ہے قبول ہوئی تیرا نوکر زمانی مانے تیرا نوکر میں بسم اللہ کران زافر جن دے کاندھی ہن ہے کریں زافر جن دے کاندھی کربلا دے میدان تو آ گزرن زافر دا سکا سوترے نام جن دے عامر جن ہے کر چھوڑی اے زافر دے پتر دی شادی دے پیا ویندا ہے اکو قسمت گھنئی ہے کربلا دے میدان تو ایک زخمی ہے تیرہ میں چھے تیرین نیزہ میں چھے نیزین کب دے تلوار تے متھا راکی آدھا بیٹے ہے جڑا میں دے بھینی دے برگے بچا ہے قبول ہوئی ہے قبول ہوئی اے عامر جن ایدی نال برادری اے کربلا دے میدان چھے لتھن ہون ہے کری میرے امام کب دے تلوار تو متھا چاہتا ہے میرے امام عامر دے پاسے دیکھ کے فرمے دے عامر ہر ذاکر دی اپنی اپنی محنت ہوں دیئے کربلا لیندی جتی ہوئی خیرات ہوں دیئے جنہا میرے امام آکھے نا عامر عامر جن دے کہہ دے مظلوم تو کیویں جان دائیں جو میرا نام عامر سیدہ دے میرے دیکھ جن دے پتر دی شادی دے پیا بینے میں کوئی اندھا کان رہا میں کوئی پہچان میں تیرا پیر حسین ہون ہائے کر چھوڑی جو نالالا مومن تیرا گواہ بنوانے عامر قدمہ تے جھنی آئے عامر جن بادشاہ حسین دے قدمہ تے جھنی آئے ہاتھ بد کہہ دے مولا اجازہ تیرے ہو جنگ کرینا سنسے لفظ میرا امام حسرت بری نگاہ نہ لے کیا دے عامر میرو دیکھ جڑے جنگ لڑنا نے او بھینا کو نال نہیں گئے میں صدقے میں صدقے جوانی مانے جڑے جنگ لڑنا نے او دھیاں کو نال نہیں گھنا دے عامر نے گربان چاہ کیتا ہے کربلا دی خاک سارے تیر اللہ یس جہ دے آدھے واہ اکبر مولا تیرے عباس جے بھی رہا ہن مولا تیرے اکبر جے بچڑے ہن روندہ ہے تردہ ہے آدھے مولا جرات نہیں تھی دی جو میں کربلا دا میدان چھوڑا میرا دل آدھے عامر آدھے مولا میرا دل آدھے میں مر ونیا میں نہ ونیا زافر دی پتر دی شادی دے سیدہ دے جلدی کرتے کو انتظار بہوں زافر کو تیری انتظار ہے جلدی کر کربلا دا میدان چھوڑ ٹوڑا لگئے آدھے مولا میں تا میں نہ پیا زافر دی پتر دی شادی دے کانٹا تو آکو بھی ہاں مولا کوئی پیغام ہون ہائے کر چھوڑی بین پڑھن لگا جنہاں پیغام دا نام ہے نا میرے امام نے جڑا عامر کو پیغام دیتا ہی کو بین سن سیدہ دے میری طرف آکے ہو زافر کو حسین دن آتے تیلا جنہوں کہنا بسم اللہ کہنا ای ہو بین واتا سڑا میرا بجرا سیدہ دے جلا شک بردی و میں نام جائی میں کو قاسم گو لیا پاگے ہونی اسی گروہ حسین دن آتے بلتانا لے ہو
حسین دے ناں تے اچھا تیرا جو نو کرا سید جو ہے بسم اللہ کرا ایو بین وجہ سنا میرا وجڑا سیدا دے اجلا شک مر دی او میں نام چائی او میں کو قاسم کو ویلا پائے گے ہرے اسیں حسین دے ناں تے حسین دے ناں تے تیری منت پیا کرے نا ہے کر چھوڑی آمر جلدی دے نال کربلا دا میدان چھوڑے گربان چا کے سارے کربلا دکھا کے اچھا تیرا نوکر میرا مرشد جتھا بھا بلدی اوہ جا جلدی ہے تیرا جو نوکر بسم اللہ کر سید جو ہے ای ہوے وچن سنا میرا بچڑا سید دے اجلا چک منت پیا کرے نا منت پیا کرے نا ہے کر چھوڑی آمیر جلدی دے نال آیا ہے جنا آمیر آیا ہے ظافر پتر کو سیرے پیا پوے نہ ہائی ہے کر چھوڑی جو نال لا مومن تیرا گواہ بن ونے آمیر دے کے آ دے سالا تھارے تردا یو پتر مر پوی میں صدقے تھی ونا جلدی کر پتر دے سیرے ترول دے ظافر آ دے ایک دیر نہ لایا ہے دوجا بد سمجھنا آمیر آ دے پیر حسین کو جو کانڈا دتا وی اکبر دے بابے کیا فرمایا ظافر آ دے اکبر دے بابے آ کیا فارغ ہو یوم تا ضرور آسا ہے کر چھوڑی ظافر نے جلدی دے نال اپنے پتر دے سیرے ترولن زمین تے سٹے نے ساری برادری دے گو ہاتھ بد کے آ دے ہر کوئی وطن تے ٹر ونجے میرے پتر دی شادی کہنی ہر کوئی وطن تے ٹر ونجے میں پیر حسین دی مدد کراویں نا جڑا سارے جن وطن تے ٹر گئے ہے کر چھوڑی ایک عامر بچ گیا ہے ایک ظافر بچ گیا ہے ظافر دے عامرا سارے جن وطن تے ٹر گئے ایک تو بچ گئی ہے ایک میں بچ گئی ہوں تیری محنت کرے نا جڑا تو کربلا دے میدان وچ پہنچا ہاں میں اکبر دے بابے دی کیڑی حالت آئی عامر منہ تے ماتم کر کے عامر جن رو کے کیا دے میرا بچڑا میرا دے جڑا میں بچا وا بسم اللہ کرا میں منے نہ گرمی بہوے کربلا تو زیادہ گرمی کہنی ظافر منت کر کے آ دے آ میرا ایو کچھ پوچھدا جنا تو پہنچا ہاویں کربلا دا میدان اکبر دے بابے دی کیڑی حالت ہے آ میں منہ تے ماتم کر کے آ میر جن رو کے کیا دے میرا بچڑا جدا اللہ تعالی عبادت قبول فرمائے جو حاجات گین کے اللہ تعالی تمام